من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم تسليما. درود شریف کے پڑھو پر بلند آواز سے پڑھو اے سب رل جی پڑھو. اجا ایکڑو بھرو جن کو ڈر تھی وے یارل جی پڑھو بلند آواز. پنجے رب کریم میں یقین کاملا تے تجھی اساں جی حاضری قبول ہے. وری بھی التجا ہے تا اللہ سہی جل شانہ محاب حضرت حبیب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جے اساں جے متھوں تہاں جے متھوں خصوصاً جے کے شریک تھے آئے ہو ہی محفل بدھن جے لائے شہر وارا بازر وارا پرے وارا آئے پاڑے اوڑے میں جے کے کن نہیں بدھی رہا ہے نا رب کریم تہاں جے متھوں اساں جے متھوں جلسے کرائن وارن جے متھوں رحمتوں فرمائے. اساں کے پنجے حبیب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جے محبت جی زرڑی کا نصیب فرمائے. آمین. ڈبل ختم کر چھو صاحب. مومن جو مسلمان جو رب کریم جے دربار میں شان ایمان وارے جو جے کدہ رتبو ودھائن واری کا شیعات وہ مدینے جے سائیں جی محبت واری ذریعہ ہے. اساں جی محفل سنن جی محفل سنت جماعت کہڑی یا رسول اللہ چون واری ہے یا رسول اللہ چون واری جے کا سنت جماعت انن جی محفل سونا سنت جو قدر رب کریم وٹ چاہے ہر شے جو قدر آ پر اللہ وٹ پنجے محبوبن جے سنت جو قدر کیڑو آ جے کے سنت محبوبن جی اختیار کندا ہن انن کے اللہ سائیں دوزخ والے رستے تو کھڑی جنت والے رستے تے رکھی چھڑیو. اے بخت والی جماعت تفسیر شریف میں واقعو لکھیلا تا حضرت موسیٰ علیہ السلام اے فرعون جے وچ میں مقابلو پیو تھے تو فرعون چیو تا تمہاں نبی نہ ہو جادوگر ہو اے ان مقابلے جے لائے ہن پنجے ملک مو جادوگر گھرایا. فرعون نبی جے مقابلے لائے جادوگر گھرایا تا نبی کے بھی جادو تھو اچے اے نبی نہے معجزہ نتس ہانے نسا مقابلو دیتا ہے مجھے ملک جا جادو کرائیو فرعون ہو بادشاہ ہو سبنی کے گرائیں سب جی پاتا. وقت مقرر تھیو جادوگر پہنچی ویا جدا اوے ان میدان تے پہتا فرعون بھی ہوجے فرعون جا سالار بھی ہوجن وزیر بھی ہوجن سپاہی بھی ہوجن نبی بھی پوت پہتو اچی پر جادوگر جو آیا تے جادوگرن جو نمونو جادوگرن جو لباس جادوگرن جی وزو قطو نبی جہری ہوئی. سنت لباس اڑو نے جڑو نبی جو ہو منہ نمونو صورت جو اڑو نا جڑو نبی جو ہو آیا تے مخالفتی دشمن تھی فرعون
پاسے نہ تھی ہانے مقابلو تو شروع تھے انہن جے کہ ہن رسا اچلیا رسا تھی ویا نانگ اللہ فرمایو نبی کے یہ جادو اے نانگ تو کے چھا کندا یا پنجی ہتھ مبارک واری لٹھ جے کا ہے چھڑے دے نبی پو تو اساں جے حکم جو کرشمو دس پانی لٹھ مبارک جو سجے ہوں واہیاں جو لتی تلہن سا وڈو اکڑو ناگ تھی وئی وڈو وات کرے سب ہزارے ناگ کھائی وری لٹڑی تھی بی رہی یہ قرآن جو واقعہ نا جاتے بے مدینہ آئے سائیں جو فیض ہوں دعا اللہ سائیں جو دوستن وٹ اوہے بے اسا کے ایڑی آنا تھیانی تھیانی کرے لے کاری نائے پوسا تر حوالی ان سگو رنجے دامن میں لکل ہوں چمڑل ہوں دائیو جادوگرن جڑن ڈٹھو تے ہے جے کو آ جادو ہتے ہلی نہ تھو سگے اوے جادوگر مسلمان تھی ویا اے اللہ جے حکم میں اچی ویا نبی جا مرید امتی بن جی ویا حضرت موسیٰ علیہ السلام حیرت مو اللہ کے عرض کیو تے یا اللہ او رب کریم ہے جے کو سامان گڈ کیو ہسے یو ان کرے گڈ کیو ہسے تو فرعون مسلمان تھے پر تو فرعون تے راضی نہ تھی تو فرعون جے لائے ایو جے کو آ مہربانی وارو کم نہ کیو اے فضل فرمایو ہی تا جادوگرن تے آنے تے ایکڑی گال سمجھی چجو اے جے کے بھی آیا ہو ذکر حسین جی محفل بدھن جو بارہ مہینے تے تھی دیا جماعت اہل سنت قاسم اجے طرف کہوں لنڈ بازار گھوٹکی جے طرف کہوں بارہ مہینے ہے گڈ جانی تھیندی آ پو ہت وہدا ایوں مدینے جے سائیں دعا کرے چلی آ سچی محبت کرن وارن کے تا اللہ جے کو ما جے حسین سا محبت کرے تو رب بھی محبت کرے یا دعا بدھی تو نا انہی دعا میں تا چاہوں تھا نا بارہ مہینے جی وے ہوں تا سا کے دعا تھی تھی نا صحیح ہوا اتے ہکڑی گال سمجھی چھ جے کو نقطو عرض کرن پے چاہوں جے کو مسلمان نماز جی توفیق ملے استی رمضان شریف جو روزم رکھن جی توفیق ملے استی قرآن شریف جی تلاوت جی توفیق ملے استی ہن دنیا میں اللہ سائیں جے حکمن تے عمل کرن جی توفیق ملے استی ایو اللہ جو پنجے متوں کرم سمجھے تے ایہ کم اللہ سائیں تو کھو اسا کھو کرائے تو آؤں جے کہ انیا تائیں ہیں وجو مچھوں وٹیندا ہوں گھمدا تھا وطن یہ سمجھن تا اللہ دا ونا مقبولیت بنا تن منظوری بنا تن تن باہر روڈ تے جھکا کھائیندا دا وطن یاد رکھی چن اے کم تد ہتیندو جد رب گرندو ایو پیو عرض کرے حضرت موسیٰ علیہ السلام تا مالک ہے جے کو کم پیا کیوں مقابلو پیا کیوں تا فرعون مسلمان تھے پر فرعون مسلمان نہ تھیو تجھے رحمت واری جکا برسات آسا جادوگرن تے وسی وئی اللہ تعالی فرمایو تے اے نبی اساں جے کو آ جدہ ایو مقابلو شروع تھیو ایں جادوگر آیا تا جادوگرن کے تو واری سنت ہی تو اساں جو نبی آ اساں جو محبوب آ اساں جی رحمت گوارا نہ کریو تا جے کو اساں جے محبوبن جے سنت وارو ہجے ایں ان کے اساں دوزخ دے موکلیو تو جادوگرن تے رحمت وسی وئی فرعون کے یا مناسبت نہیں تد اچن نہ ڈو سے ہانے مبارک ہوجن اے وا جماعتا جکا سنت جماعتا اے اسا جے کے بھی آیو ایو نقطو کھنی ہلدا آیو تے مسلمان بچن طرح تیندو جڑا مدینے جے سائیں جے دامن میں لکھن تیندو ہکڑی گال کیا ہے عادتوں کا تو ٹنجو ان عادتوں رویہ اخلاق طبیعتوں یہ اسا ارد گرد جے مانن مو جہڑے ماحول میں رہندے
اوڑے ماحول جو عادتوں ایندئی جے کے مانو تو سان گڈ رہن تھا انن جو عادتوں اپنائیندے ائی یاد رکھی چھڈ تہ اسا جا جے کے جذبہ ہن ہے اسا جا جے کے رویہ ہن ہے اسا جو جکو آہے اسا جو عمل تے اسا کے اکسائندا ہن انن جے کرے اسا عمل کندا یوں جے جذبہ صحیح اسا جا کردار صحیح تپو جذبہ صحیح رویہ صحیح تا اسا جو کردار بھی صحیح پر جے نہ تپو دسے تو بازار میں گھنا کوکڑی تھی ہے یہ گالوں کیا اسکول میں بھی نہ سکیا ماحول لگو پیا گھومی پھری اچن تھا سجوری جو کو ہے کرے قسم جی گال لگی پیا جوا وارے ماحول میں جوا سکندو چوری وارے ماحول میں چوری سکندو یہ ارد گرد وارا اساں تے پوندا ہن اے مخلوق اللہ جو کمبو سبحان اللہ اسلام میں رگو روز و نماز نہ ہیں اللہ جا بھی حق ہیں مانن جا بھی حق ہیں اے مخلوق اللہ کے ڈاڈی پیاری ا ان کرے ایکڑی حدیث مبارک ا تے جے کو ہن مخلوق سا حسن سلوک کندو اللہ سائیں فرمائے تو ایو ما کے ڈاڈو ونن تو ہانے اسا کے چار پنج پٹ ہو جن اسا انن سا حسن سلوک کیڑو کدا سے انن جی عادت سواری دا سے انن کے تعلیم دیاری دا سے ان میں کا کنی شے ہوندی چوندا سے یا نکری ونے اس حسن سلوک یو ہن سٹھیو گالو سکھار بیون سونا جدہ عادتوں رویہ مانن مو پیدا تھینا ہن تپو پک جان تے ہن مخلوق دے اندر جے کدا ہنن مخلوق سا صحیح رہن ہنن سا سچو رہن اللہ کے منے تو تے ہن مخلوق دے اندر ولی بھی رہن تھا اوے تا انیا ودھی کہن انہن سا جد ہم ملندے تدہ تنجو عادتوں مٹ بیوں مانجے مرشد کامل وٹے ہکرو وڈو دھاڑیل ہو جہیں سجو تر تپایو ہو چور اتفاق سا ان جیب جے کاہے بخت جی دری پئی کھلے سعید آباد جے پاسے جو حالا جے پاسے جو اے دہیم جا مرشد کامل ویا مشہور نوارا سائیں ویا ہن جو زیارت کئی تے ایو بھاگ ورس جو ایو مرشد کامل ونی وس کہیں جے چون تے جگو نہ پئی مڑیو مار موچڑے تے نہ مڑیو نیک نصیحت تے نہ مڑیو جیجل امڑ جے الازن تے نمڑیو او سونا جڑا ہن مرشد کامل جی نگاہ تے چڑھیو او عشق لگی ویو سب کم چھڑے ویو چوریوں چھڑے ویو دھاڑا چھڑے ویو ہانے نماز پیو تو پڑھے ہانے ذکر اللہ جا پیو تو کرے ہانے تلاوت پیو تو کرے ہانے مخلوق کے نتھو آزارے پر دسیاں تو تے رویہ کا تھوں سدھرندا جذبہ کا تھوں سدھرندا ایکڑے دفعے مجھے مرشد کامل وٹ درگاہ مشوری شریف تے آیو ائے بیٹھے گال پیو کرے تے سائیں اساں جے پاڑے میں ہکڑو مانھو ہو او زمیندار او جکو زمیندار او پنجے ڈاڈھ تے مانھن کے بد شد گالائندو ہو پو ہکڑی رات ہکڑا چور آیا ان کے رات جو لٹھن جی ڈپھیڑ دئی ویا ایکڑا مانو گالا ایندا ہے نہ وڈیرا یا دکاندار یا ایں بس انن کے عادت ہوندی تھی ایں گالائندا تے جڑو ڈنگیندا پیا ککر وانگو مٹھان نہ ہوندن مدینے جو سائیں تو فرمائے تے مرکی دسے مسلمان کے تبی خیرات لکھ بئی مٹھو گالائندے مسلمان سان تے نیکی لکھ بئی ہن جو یا گال کہی تے سائیں چور نچی رات جو وڈی ہکڑی مارن نہ سکڑو پھکو ٹرکو کڈیاؤں سے تا اگتے کہسا بھی جے کنا اڑے پھڑے کرے گالایو تھی تے جیاں سمجھے تو اج رگو مار تھا جوں ای بے وارے اچ ڈنگ بھنی ویندا سی ہانے اج ہی دسے تو چور کیڑا ڈاڈا ہے گھر مزوری بکریوں کا ہیدا ونجن میں ہوں کا ہیدا ونجن روڈ تے موٹر سائیکلوں پھریوں دا ونجن فونوں پھریوں دا ونجن چورن کے چاتا کیوں کچھ نہ تھا کرے سکو نہ غریب ایوں حکومت میں داد نہ تھی کرے پر اللہ داد کندو انن کے خبر ہو جے بھلے مدینے جے سائیں جی امت کے تا ہزاروں موچڑا تا لا بھی بھگل ہے سٹو دو تے حکم چھڑے جو سائیں جی امت کے نندھن کو نہ سمجھو اللہ سائیں گھو گھرو مدینے جو سائیں تو جو اسا جو آقا ہے اج بھی تو رڑیوں کر صلات پڑھی نہ سکم تھی نہ نا چے سائیں صبح تھی ج
جے کو بھی اچھی ہونا سا ملے نہ کہسا ارے کرے نہ پھڑے کرے اس ادا سائیں کرے گا لائے مانو حیران تھی بھی آتا ہن میں ایہا تبدیلی کیا آئی وڈیرے صاحب کے سمجھایو سے بھی گھنو تے نکندو کرتا نہ پیو مڑے اجو تا سجو مٹیو پیو آ طبیعت مٹی پئی تھس یا چے جن گال کھلی تے چورن مار دنی تھس تدہ سدھریو آ ہانے ہے وا گال پیو کرے مجھے مرشد کامل فرمایو سو دریا خان نالو سے پاڑ پیا فرمان است دریا خان تو جی ما فقیر سا بھی سنگتا اے مجھے آڈو ظالمن جو تعریفوں بھی کریں تو چور ظالما ان کے چنگائی میں فائدہ نہ ہے ان چنگائی تڑھ کہیں جڑا کہ چور کہڑے پھڑے کئی ہوندی جے ان کے چنگائی مسلمانن سا کرنی ہو تو پو بیا مسلمان نہ ہیں جن جی چوری کن تھا وہ کلمے پڑھنے والا نہ ہیں جن کے آزار تھا جن وہ محبوب جا امتی نہ ہیں یا پنجے نفس دے کرے چنگائی بیا کن کامل مرشد جی نگاہ ہوندی ان وٹ ویندے مٹبے نکر تعریفوں ظالمن جو ماسا ما فقیر سا تو جی سنگت بھی آ ائے ظالمن جو تعریفوں کرے روئی دے نہیں ماجا سونا یہ طبیعتوں کا تھے سدرندیوں اللہ وارن وٹ سدرندیوں ولین وٹ سدرندیوں تدا ایکڑو عاشق رڑ تو کرے شاد باد عشق خوش سودا ما شاد باد عشق خوش سودا ما اے طبیب جملہ علت ہائے ما اے طبیب جملہ علت ہائے ما چتھو ہکڑیوں بیماریوں وجود جو ہن ہکڑیوں بیماریوں روح جو ہن دل جو ہن بد اخلاقی بیماریا دنیا سا محبت بیماریا کئی بیماریوں ہن او عشق مدینے جے سائیں جا او عشق رب کریم جا بھلی آئے جیو جیو کرے آئے جے کے مجھے وجود میں بیماریوں ہوں جے کے مجھے روح کے بیماریوں ہوں جے کے مجھے دل کے بیماریوں ہوں ہی آئے سب نی بیماریوں جو طبیب بڑھ جی آئے سب مرض کٹی چلے مدینے جے سونے سائیں جے حضور میں ہکڑو اسا بھی سگورو تھو اچے محبوب جو غلاما اصحابی سگورو آ سرکار جے حضور میں تو اچے پر چہرو زردا مہڑو پھکو لگو پیو آ پریشانی لگی پیا وہ چہرے مو نظر تھی اچے پان پوچھن ستا پیا پانجے غلام کھاؤں تا چھا جی تو کھے گڑتی یا عجیب عرض تو کرے واہ جو عرض تو کرے سرکار کے عرض تو کرے ادا صاحبن سگر جو شان اوئی بھی وڈو ا ایہے اوہے ہستیوں ہن جے کے مدینے جے سونے سائیں کے ہی زیارت کرن واریوں ایمان دے نظر سا ڈسن وارا سجی دنیا جا مسلمان انن کھوں پو مدینے جے سونے سائیں ہکڑو ایں کرے سمجھو فرق ظاہر کرن فرمایو تا تو منجو امتی احد جبل جے دو سون اللہ جے راہ میں خیرات کریں کیڈو تو کے ثواب ملندو پر منجے اسا بھی پاٹی ان جی خیرات کئی ہوندی تبھی قیامت ری ثواب میں تو کھو زورا سبحان اللہ تو کھو ودھیکا سبحان اللہ جن جے ثواب دے مقابلے میں تم جا اسا جا احد جبل جے دا سون پہنچی نہ سگن ائی انن جے لائے کا بدگمانی کرے کا گلا کرے تے پوچھا تو سمجھے ہے وجو ہکڑی شیوں ہن انہن سا اللہ سائیں قرآن شریف جے مختلف ہندن میں مختلف وعدہ فرمایا ہے پر سب وعدہ رب کریم فرمایا تھا نا جنت جا لو جے کو اسا بھی آج رہ سرکار پوچھن ستا تے کہڑی گنتی تو بدھائے انہن کے گنتی ہوندی ہوئی تا اسلام جی انہن کے گنتی ہوندی ہوئی تا اللہ جے راضی کرن جی انہن کے گنتی ہوئی تا مدینے جے سائیں جے خوش کرن جی پر ان مل عجیب گنتی پہ تو بدھائے اسا سنن کے ہکڑے قسم جے محبت جو پانی دئی وئی آیا حدیث مبارک اے عرض تو کرے پیو آقا ماں کے گنتی جہ ورایو آسا مرن کھوں پوئے جیا
मरण खां पोइ गणती चाजी हूंदी आहे जन्नत जी, जेका अॼुकल्ह मुसलमाननि खे कान्हे। जे अॼुकल्ह असां मुसलमाननि खे इहा गणती हुजे हा त वाकई जन्नत बि आहे, दोज़ख बि आहे, कबर बि आहे, कबर जो अज़ाब बि आहे, त पोइ असां जेको आहे इस्लाम ते न हलूं हा, पोइ असां मस्जिदूं आबाद न कयूं हा, पोइ असां निमाज़ूं थोरी कज़ा कयूं हा, पोइ असां रोज़ा थोरी कज़ा कयूं हा, असां रोज़ क़ुरान शरीफ़ जी तिलावत न कयूं हा, असां मदीने जे साईं जी सुनत पोइ न रखूं हा, असां जेको आहे पोइ चोरियूं ज़ुल्म जा कम थोरी कयूं हा, असांखे इहा गणती कान्हे। इहो वॾो हिकिड़ो कमु आहे जेको पेश अचण वारो आहे। चए साईं मूंखे गणती आहे मरण खां पोइ जी गणती आहे, ऐं उहा गणती कबर जे अज़ाब जी बि नाहे, उहा गणती मूंखे क़यामत जे ॾींहुं हिसाब किताब जी बि नाहे, उहा गणती मूंखे क़यामत जे ॾींहुं दोज़ख जी बि नाहे, उहा गणती मूंखे तो महबूब जी आहे, तुंहिंजे सिक जी आहे, तुंहिंजे इश्क जी आहे, तुंहिंजे मुहबत जी आहे। त मरण खां पोइ जे अलाह मूंखे जन्नत ॾिनी त मां जन्नत में तोखे किथां ॾिसंदुमि। छा थो सम्झे? आशिकनि जी नज़र किथे आहे? जन्नत में तोखे मां किथां ॾिसंदुमि। तॾहिं असां सुनी इन असां बि आशिकनि वारी सुनत अदा कंदा आहियूं। कहिड़ी? तूं कहिड़ी जन्नत जो कंदो तज़किरो असांजे वास्ते जन्नत आरोज़ो हज़ूर जो। तूं कहिड़ी जन्नत जो, तूं कहिड़ी जन्नत जूं कंदो आहीं ॻाल्हियूं, असां लहिरो जन्नत आ रोज़ो हज़ूर जो। इहा जन खे मुहबत लॻी आहे। ख़ुदा जो कसम आहे, उहे बख़्त वारा, उहे भाग वारा, उहे रब करीम जे रहमतुनि वारा इंसान, उहे हस्तियूं, वली सगोरा जन खे मदीने जे साईं जो इश्क लॻो, हीअं कंहिं बरपट में बीठा त बि बज़ारूं कंदा विया। हे वरी ॿियो आशिक आहे सुणा, जीअं हिन आशिक खे इहा गणती पई वराए त मरण खां पोइ छा थींदो, हिन खे बि गणती थी वराए। चए थो जन्नत विच मज़ा आवे जे सरकार फरमावे। जन्नत में उहे बि वॾा मज़ा थी, जन्नत में हे मिटी न आहे, जन्नत में हे गारा न आहिनि। सतर सतर असी असी नवे नवे माइल में हिकिड़ो बंगलो आहे मोमिन जो, जेको उते वेंदो उन में सोन जूं सिरूं, चांदी जूं सिरूं, ॿियो अलाए छा छा अलाह साईं वॾा हिकिड़ा इंतज़ाम कया आहिनि। उन में अहिड़ा मज़ा आहिनि जो दुनिया विसरी वेंदी। पर इश्क वारनि जूं ॻणितियूं ॿुध। चए थो जन्नत विच मज़ा आवे जे सरकार फरमावे। तले आओ ज़हूरी को हिकड़ी नात सुना जावे। आशिका मदीने जे साईं जो नात खाना तारीफ़ करण वारो आहे। जन बि मदीने जे साईं जी तारीफ़ कई, उन्हनि खे महबूब नवाज़ियो, पंहिंजूं चादरूं मुबारक लाहे, पंहिंजे नात पढ़ण वारनि खे विछाए ॾिनऊं त आ तूं हिन ते नात पढ़, दुआ घुरियूं त अलाह साईं जिब्राइल मोकिल त मदद करे। चए थो मूंखे जन्नत में मज़ो तॾहिं ईंदो, उहो मज़ा रब जो जन्नत में सरकार मां ग़ुलाम खे यादि कंदे फरमाईंदे वठी अचोसि, जीअं दुनिया में मुंहिंजो नातू पढ़ंदो हो, मुंहिंजा मौलूद पढ़ंदो हो, मुंहिंजे मुहबत में शेर ठाहे पढ़ंदो। अचे अॼु हिकिड़ो शेर असांखे उहो ॿुधाए, चए थो मज़ो ईंदो त पोइ ईंदो। सुणा, इहा अर्ज़ पियो करे त जन्नत में जो तुंहिंजी मूंखे ज़ियारत न थींदी, तूं अलाह जो हबीब आहे न साईं, नबियनि जो सरदार आहे न, सरकार जे अॻु में शान खे सोचियो अथई, महबूब जो शान किथे आहे? कंहिंजो बि दिमाग़ हली नथो सघे पियो, पाण उहे आहिनि जन जे कलाम खे अलाह पंहिंजो कलाम सॾियो आहे।
لب مبارك چولن وحي يوها زلف جا قسم والليل اذا يغشى چهره جو قسم ودها زلف جو قسم والليل اذا سجا سونا مدینے جو سائیں گفتگو فرمائے گالائے تو اسا پنجے پنجے محبوبن تے اکن چھکن تھی چمدایو واہ جو ہے گالایو تھی اللہ سے فرمائے تو مجا محبوب واہ جو تجھے چمن جو قسم جمل جے اے رب ہے ایمان نانیندا اللہ سے فرمائے تو محبوب تجھے انی چمن جو قسم سمجھے تو اللہ سے کیہ تو سمجھاوے تجھے گالھائن جو قسم لعمرك تجھی حیاتی جو قسم محبوب تجھے شہر جو قسم لا اقسم بهذا البلد ہے اللہ جی ذات محبوب جا قسم دی گنے یہ محبوب بھی تکو محبوب آنا انہیں محبوب جے علم جی وسعت کے کو سمجھی نہ سکیو مانو مجھی پیا ہیں محبوب جے علم جی تعریف کر تو انہوں کے نتھی بنے ہی یہا جماعتا جن جو ہتھ اللہ سائیں جے دوستن جے دامن میں آ جن وٹ علم بھی آ علم تے عمل بھی آ خدا جو قسم روحانے تو آئے جو پردہ ہٹیا پیا ہے ماں جے مرشد کریم جے فقیر جے دکان تے چوری تھی چور آیا شہر ہو چوری کرنا یا پر کہیں بھی سبب جے کرے چوری کرے نہ سگیا خالی موٹی ویا صبح جو ڈسن تا دکان بھگو پیو آ ہے آیو ڈٹھئی تا سامان نہ ویو آ پر گال جو ہلی چوری تھی ویا بہت حسمتا بھی ہر سامان بھی نہ کھڑی وجن پو سدھو آیو درگاہ مشوری شریفتے ہانے مرشد کامل کے دا پیو دے سائیم جی چوری تھی ویا بدھ وہ بلوچستان سائڈ جو فقیر سائیں درگاہ مشہوری شریف تے سائیں مجھے چوری تھی ویا مجھے مرشد کامل دسی فرمائے اس تا تمجی چوری نہ تھی آبا کی چور سو آیا ہے چور آیا ہا تمجی چوری نہ تھی آ ہانے چھا کرے منا خبر ہی نا ندانے ہی پہ جو گو اچے لڑکا نے جو مانو ہتے کال کرے دا چوری تھی ویا دا تہا سا پتہ کنا سی دوا کے چوری تھی ویا دس نا تونجی چوری نہ تھیا چوری نہ کئی تھو باگے آیا ہا چوری کرن اسا تو کے بدھایو ہا پر بدھ یہ جے کے چور ہن یہ محبوب سبحانی کے زامن وجھی آیا ہا ان کرے نالا تو کے نتھا بدھایو تو بھی بھاگ والا ہا سائیں محبوب سبحانی کے منجن والا ہا سائیں یہ زامن وجھی نکتا پو چوری کرن بے ند نہیں پکڑا یہیں بے ند مصیبت کھوں بھی بچائیں انہیں بینی مصیبتوں نے کھوں میں جا سونا اللہ سے جو دوستن جو دامن میں ہو جو تو کہ گھڑی خبر پائے محبوب جے علم جی وسعت کے کوئی سمجھی نہ تھو سکے میں جا سونا انہی محبوب جو جو اسا کے قرب نصیب دے دا باقی چھا کھپے تا ہی روئے پیو تا سائیں مرن کھوں پو جنت ملن دی تو سردارا نبیان جو محبوب رب کریم جو ماں کے تو سا ملن کا تے دیندو یقین کر مجا سائیں مجی تو سا اے دی محبتا ماں کمت دے ویندو آیا تا مجھو ساہ تو دے ہوندو ماں گھر بچن میں ویندو آیا تا بے مجھے اڑ تڑ یا ہوں دیا تا جلدی اچی ماں تو کھے دسا ماں کھوں کو بھی کم نہ تھی دو آجے سے اکھیو تو کھے نہ دسن ہانے اج کل ماں کے ایا گھنتی آ تا بہر کھاؤں پو ماں جو کہڑو حال تھی دو جے اکھیوں تو مدینے جے سائیں کے نہ دسندیوں تا پو ماں کے مزو کو نہیں دو ہانے ہے ایا پانجے درد جی دا پیش تو کرے انیا پان کو جواب جن خاموشن تا رب متھوں نیا پو تھو مکلے جبرائیل علیہ السلام تو اچے محبوب جے کے تون جاہن سوڑا ہے کہ گال بدھو تنجن میں سمجھی ونجو ہانے اسا ہتے آیا ہوں جے کہ مجھے مرشد کریم جا فقیر ہیں روپ رنگ بھی ہوئے کہیوں بیٹھا ہیں جے کہ مرشد کامل ہمارا ہے جیسا محبت ہوں دیا انہ جی رفتار انہ جی گفتار انہ جی ادا انہ جو نمونو انہ جی ہر شے ون دیا کہ نہ نہ اے اسا جی مدینہ جیسا ہی سا محبت ہے مدینہ جیسا ہی مسجد لینیا مسلمان مسجد کو پریا اے اسان جی مدینے جے سائیں دا محبت ا پان فرمایا قران دی تلاوت گھڑی کرے ہو قران قیامت دی کمی دی اساں کہوں تا سرکار فرمایا داڑھی مبارک رکھ مچھو نڈیو کرائے اساں مچھو وڈیو رکھرائے داڑھی مبارک کٹرائے کٹرائے کھل میں نہ کہنی کٹرائے چھجو اے اسان جی محبت ا جے کا سنت ا ان کو پرے جے کا بدعت ا ان کے چبڑیا پیائیں
ईअं न थींदो आहे जंहिंजी मुहबत हूंदी आहे उनखे हर शइ वणंदी आहे। जेके मदीने जे साईं जे मुहबत वारा आहिनि उहे इस्लाम ते अमल करण वारा आहिनि, इस्लाम जी सूंह उहे आहिनि, इस्लाम जा मोती उहे आहिनि। जंहिंजी मुहबत में मदीने जे साईं सां आहे त पैरवी बि सरकार जी आहे। अलाह ताला फरमायो त महबूब जेके तुंहिंजा आहिनि तुंहिंजी पैरवी पिया था कनि मुंहिंजा मिठा महबूब, इहे पोइ शहीद हुजनि, सालहीन हुजनि, नबी अंबिया हुजनि, जेके बि हुजनि, क़यामत जे ॾींहुं इन्हनि सां गॾु रखंदो मान, जुदा ई न ॾींदो मान। हाणे मूंखे ॾस, जन खे मदीने जे साईं सां मुहबत हूंदी ऐं पाण फरमायो अथऊं मां सां अहिड़ी मुहबत कर जो पीउ मां सां बि अहिड़ी मुहबत न हुजई, औलाद सां बि एॾी मुहबत न हुजई, दुनिया जे कंहिं बि माण्हू सां एॾी मुहबत न हुजई, मां सां मुहबत सभिनी खां घणी हुजई, पोइ सम्झ तूं मोमिन कामिल आहे। हाणे जन जी मुहबत मदीने जे साईं सां उन्हनि खे सरकार जी सभु शइ वणंदी आहे, त सुन्नी जी मुहबत मदीने जे साईं सां आहे मुर्शिद कामिल जे निस्बत सां, त सुन्नी खे आले रसूल बि वणंदी आहे, त सुन्नी खे असहाबे रसूल बि वणंदा आहिनि। सुन्नी खे मदीने जे साईं जी सुनत बि वणंदी आहे, शरीयत बि वणंदी आहे, सुनत बि वणंदी आहे, महबूब जो मदीनो शरीफ़ बि वणंदो आहे। ख़ुदा जो कसम आहे जेकॾहिं हिते कंहिं रोज़े ते साओ रंग हुजे सुन्नी खे वणंदो आहे त मदीने जे साईं जे रोज़े मुबारक वारो रंग लॻल अथसि। इहा मुहबत आहे, हे असांजी महफ़िल ज़िक्र हुसैन जी महफ़िल आहे। असां सुन्नी ज़िक्र हुसैन मल्हाईंदा आहियूं सुनत जी रोशनी में मुंड खां वठी, छो त इन शरीयत जे लाइ, इन सुन्नत जे लाइ, इस्लाम जे लाइ महबूब जे बचड़े करबला जे मैदान में सिरड़ो मुबारक कुर्बान कयो हो। इहा शइ त मञींदव न? हज़रत सैयदना इमाम हुसैन करबला जे मैदान में हे जो कशालो करणु फरमायो, हेॾी वॾी कुर्बानी ॾियणु फरमाई, इहा इस्लाम जे लाइ ॾिनी की न हुकूमत जे लाइ? इस्लाम जे लाइ। अजीब रिवायत जे ॿुधंदो आयो हां त 28 रजब ते जॾहिं पाण मदीने शरीफ़ में काफ़िलो पिया संभराइनि, हज़रत सैयदना इमाम हुसैन पंहिंजो काफ़िलो संभरायो, 65 या 68 बीबियूं सगोरियूं आहिनि, उहे बि सभई तयारु कयूं त हलो, पंहिंजा सभु 26 नंढा वॾा पोटा पुट या जेके बि हुया उहे सभई तयारु कयूं। सभिनी जी तयारी थी आहे, उन्हनि सभिनी जे तयारियुनि में हिकिड़ी पंहिंजी न्याणी अम्मा सुगरा खे रहाइनि था पिया, उनखे नथा वठी वञनि पिया। हज़रत अकबर साईं अची चए थो, बाबा मुंहिंजी भेण सुगरा खे बि वठियूं हल। पाण फरमाइनसि था पिया, अकबर न वठी वेंदो मांसि मुंहिंजे अमड़ अम्मा बतूल जे मुशाबिहत वारी मुंहिंजी न्याणी आहे। हाणे सॼो काफ़िलो थो वञे, समुझाईंदा आहिनि अदा अबे जी जुदाई ॾुखी हूंदी आहे, अदनि जी जुदाई ॾुखी हूंदी आहे, हे त उमिरि जी जुदाई पई थिए, नंढनि वॾनि खे वठियूं पिया वञनि, ॾाढी कोशिशि कयईं साई वठियूं नथा वञनि। ऐं ॾिसंदो आहे जॾहिं को हज ते वेंदो आहे घरूं न्याणियूं मोकिलाईंदियूं आहिनि त भाकुर पाए बाबे खे बि रोई मोकिलाईंदियूं आहिनि। जॾहिं अम्मा सुगरा ॾिठो त मूंखे बाबो सफ़ा नथो वठियूं हले, हाणे उठ पलाण जी विया, पाक वेही विया, शहज़ादा वेही विया, पाण मोकिलाइनि था। अम्मा साईं वरी अर्ज़ु करे थी नथा अर्ज़ु मञनि, ऐं अकबर साईं बीठो आहे सिफारिश थो करे, अकबर खे फरमाइनि था पिया, अकबर हल हली वेह। 49 चाबियूं हिन घरनि जूं, उहे 49 चाबियूं अम्मा सुगरा खे था ॾियनि त हे घरनि जूं चाबियूं तो वटि थी असां वञूं था। पाण भितड़ी सां था बीहनि, अम्मा ज़ैनब साईं लाइ चवनि था त अॻिते हिन पोयूं पोयूं अम्मा फिज़ा आहे। ऐं जंहिंमहिल हलणु शुरू थियो आहे काफ़िलो, न्याणियुनि जी तबियत थींदी आहे, बाबे सां हुजत न करे सघंदियूं आहिनि पर अमर सां वॾी हुजत कंदियूं आहिनि। का बि ॻाल्हि बाबे खां मञराणी हूंदी आहे, अदे खां मञराणी हूंदी आहे, अबे खां मञराणी हूंदी आहे, उन्हनि खे इलाज कंदियूं आहिनि, उन्हनि सां अटकी बि पवंदियूं आहिनि। जंहिंमहिल अम्मा फिज़ा लंघे थी, अम्मा सुगरा फरमाइसि थी त अम्मा फिज़ा मुंहिंजी ॻाल्हि ॿुध, अॼु काफ़िलो वञे थो, अॼु सभु वञो था, सुगरा पोयां न बचंदी।
حضرت سیدنا امام حسین پنجے نیانی جو گفتگو بھت جے برسا بدھن تھا بیٹھا لکھن تھا پیا پوچھے تھی اماں فضا ماں کہڑا کہڑا سجن تجا تجی قبر تے نہ چن پہاڑ فرمائن تھا پہری پہری مجھو چاچو غازی عباس مجھے قبر تے نہ چے ہے نازا ہے نیانی جو نازا ہے جے کو آ مٹھی ہکڑی کاوڑا پوچھے تھی اماں فضا چھو نہ چے اماں سائن تھی چے اماں سغرا تھی چے ان کرے نہ چے جو مہجو نالو ان قافلے میں نہ لکھیو تھئی ماں بھی ہلا ہاں ماں جو نالو لکھے ہاں ماں بھی ہلا ہاں ماں بھی پنجے بابے سان گڈ ہو جاں ہاں ماں بھی پنجے وگر سان سان ہو جاں ہاں ماں بھی پنجے کٹمڑے سان گڈ ہو جاں ہاں ماں پویوں رہ جی وئی ہاں حویلی خالی اکیلی ماں کی رہندس ماں کون بچندس ماں دے نچے مجھے قبر تے مجھو چاچو نچے اماں چاہستی چھا کرے تجھے بابے ہی روکیو ستہن جو نالو نہ لکھ جا بیو کہنجے نالے تھی چاہے بیو کہڑو تجھو سجنا چاہے تھی بیو مہجو بھاو مٹھو اکبر مہجی قبر تے ناچے مارا تجھو سمدی آیا جیس تہیں پہنجے بھاو کے ندسان انہ جی زیارت نہ کیا انہ جو چہرو ندسان تیسی تہیں ماں کے ننڈر نہیں دیا مہجو اکبر بھاو ماں کے نوٹی علیو تھی علاز کیا ماس منتھو کیو ماس ماں کے رہایوں بابے جے چونتے یو حلیو ویو تھی اجو پہلی رات ہی دی انہ حویلی میں ماں اکبر جو چہرو ندسندس ماں کیا سمندس یہ بھی ناچ اما فضا پوچھے استی بلا ٹیو کہڑو تجھو سجنا جہنجے نالے پہی تھی چاہے نہ چے چاہے ہی ٹیو ماں جو بھا اسگر آئے میں کے بچے جائے مجھے قبر تے نہ چے اما فضا چاہے استی وہ تن ننڈھڑو آ وہ تٹن چہن مہینن جو مسا انکھے کہڑی خبر چے تو کھے کہڑی خبر ماں صبح شام لولیوں جیاس بولیوں بدھایاس پانجے انہ تھڑن تے کھائیوں اتاس کچھ تے کھائیوں اتاس صبح شام کھیڈ آیاس اج جدہ ونجن جو ٹائم تھیو آ ماں ڈاڈھا علاز کیا ماس اسگر ماں کے وٹھیوں حل تو مجی بابے کے سفارش کر بابے کے سفارش تے نکیئیں پر آنیا بابے اشارو کیس مجھے ہنج مولتو ابے دے ہلو ویو ماں کے اسگر کے بجھڑ جائے تو مجھے متھوں نہ چی یو دردہ یو سورا سونا چوتھو سجن کہڑو تھی لکھن تھا حضرت سیدنا امام حسین جے اکھن مبارکن میں بوڑھا بھی گلن تھا بھت جے پاسے کھاؤں پہ جے مٹھی نیانی جو یو گفتگو بھی بدھن تھا بھی تھا چیتی اما سائن تھا چوتھوں جے کو مجھے متھوں نہ چے اوہ مجھو مٹھو بابو مجھو امام حسین مجھے متھوں نہ چے سغرا جہان چھڑے ونجے سغرا جی قبر تے ناچے ماں کے نتھو وٹھیوں ہلے ہنہ حویلی میں اکیلو چھجو تو ہلے ماں تہتھ ساجے کو آبا کے پوریوں تو ونجے ماں پہنے مٹھے بابے کھوں سوا کیا رہندم اسغر کھوں سوا کیا رہندم اکبر کھوں سوا کیا رہندم سب کہیں کے وٹھیوں آئے ہوا ماں چلو ماس ماں کے نیانی کرے بھلے نوٹی ہل بھلا پہنجی نوکرانی کرے وٹھیوں ہل لکھن تھا یہ جو سرکار بدھو حضرت سیدنا امام حسین آیا روئندا متھے تے ہتھ رکھی فرمایا اس سغرا او مجی مٹھی نیانی سغرا تو کہ نوٹھی ہلن جو سبب ہی ہوا جو تنجی صورت تنجی شکل مجھے جیجل امڑ جہری آ حسین جی دل یا گوارا نہ تھی کرے تو کہ پیری پندھ کرنا پوند ہے وڈو امتحانا بھلے ماں پندھ کیا ماں جو اسگر کس جی ونے ماں جو اکبر ہلو ونے ماں جو غازی بھاو ہلو ونے ماں جو کہول ہلو ونے ماں جا بچڑا جے کہن بھلے تکلیف کاتن یہ ازلی وعدہ تھلن پر تو جو پیرے پندھ جی جل امڑ جے کرے ماں برداشت نہ تھو کرے سگا ان اللہ
روایت بے شک بدھی چھو جے کے بھی ما جابانا ما اللہ جے دنل سختن تے صبر کندا ہن ما اللہ عرش تے نہ ان سا ہٹ گد ہوندو آیا جے کے مجھے واٹ میں مجھے دین جے لائے تو مٹھے محبوب جے لائے سختیوں کاٹن انہن کے ما امتحان وٹھا بکھوں دیان انہ دیان تکلیفوں دیان مال ملکیت جی تکلیف دیان سرن جی تکلیف دیان ہر تکلیف میں ما اللہ جا ہو جن وبشر صابرین او مجا محبوب انن مہجن پیارن بانن کے انن مہجن عاشقن کے انن مہجن سچن مومنن کے ما اللہ جے طرفوں خوشخبری دے اذا اصابتہم مصیبت او جدا بھی انہوں نے کہا تکلیف ایندیا کا مصیبت ایندیا متھو نہ کٹیندا بوتھ نہ کٹیندا سینو نہ کٹیندا وار نہ پٹیندا کپڑا نہ پھاڑیندا ان ٹائم تے اکھڑیوں انن جو گوڑا گاری دیو دل ما اللہ کے یاد کندی اے انہوں نے زبان چوندی قالو انا للہ سور آیا چھاتی پیو جے تکلیف آیو اسا اللہ جایو اللہ دے ونجنو آ یو اسا اہل سنت وال جماعت یا رسول اللہ چمن وارن جو ایہو جے کو مقصد آ اسا ذکر حسین جو محفلوں مدینے جے سائیں جے سنت جی روشنی میں کندا آیو محبوب بھی رن آہن روئن پیا جی اجل کل تنجو اسانجو اکھیوں روئن تھیوں 1400 سال اگ جے واقعے تے روئن تھیوں مدینے جے سائیں جے خاطر روئن تھیوں محبوب جے بچڑن جے غم تے روئن تھیوں واقعے اگے تھی چکو آ پر سرکار جے وقت میں اجا واقعے تھیو نہی تو اسا کو اگے تھی ویا اسان جے اکھیوں جاڑو تو کونے نا ایہ انہیں ملوا کیوں تھے نہ تو انا پوئتے تھیانوا اللہ سائیں خبر تو موکلے چاچیا سرکار جی ام الفضل اوا تھی فرمائے حسین ننڈھڑوا ما سرکار جی ہنج میں ڈنوا تھوڑو ہے دے ڈٹھو تم وری جو ڈسا تم محبوب لاڈھیا روون تھا مدینے دا سائیں روون تھا پیا ماں حیران تھی پچھا تھی سرکار یہ روئن جو سبب کہڑو آ حسین تا تو کھے ایڈو پیارو آ جو تو حسین کے سنگھی فرمائیں دو آ تا ہے مہ جو بہشت جو ناز بوئے آئے ایڈو پیارو آ محبوب تو دعاؤں فرمائیں دو آتا اللہ ماں جی حسین سا محبتا تو اللہ بے حسین سا محبت کر جے کو ماں جی حسین سا محبت کرے اللہ ان سا بے محبت کر ایو حسین اواں جے ہنج میں آ اواں جے بھاکر میں آ چوتھا رو پہن تھا فرمائن پیا چاچی ہن مل ملائک آیو آ ان ماں کھے اچی چیو آ تے ہے تنجو بچڑو تو کھے ڈاڈھو پیارو آ پر ماں اللہ جے طرفوں تو کھے یا گال بدھائن آیو ہاں تے ہن تنجے بچڑے کے کربلا جے میدان میں تنجی امت ظلم سا شہید کندی جی اج کل تنجو اکھیوں روئن تھیوں ایاں انیا ایو واقعو اگے تھی ویو آ سرکار جے وقت میں واقعو نہ تھیو آ کو 40-50-60 سال پو تھن وارو واقعو آ خبر پجے تھی محبوب بھی روئن تھا مدینے جا سائیں بھی روئن تھا محبوب روئن تھا پانجے بچڑے جے دکھ تے روئن تھا جی جے مسلمان تو محبوب جے سکھ میں مدینے جے سائیں جے بچڑے لائے اکھیوں روارے تو یا سنتا پان روئن تھا اے دعا بن تھا فرمائن تھا اللہ یا چھپ چھے تو کر یا تکلیف ٹار پر پان تھا فرمائن اللہ جے ایو مجھے ان بچڑے کو امتحان وٹھے ان امتحان سا پیشت جے نوجوان جو سردار بنائے تب
صبر بھی نجاس تا اجر بھی نجاس بھئی نجاس نہ تا چاہ ہی اگر ہاں تا تو چاہ تو سمجھے ہاں کئی دکھے ماں واقعہ بدھائے سکا تو اللہ سے دوستن جا بادشاہ ہمیں نائن وقت جا بادشاہ وزیرن سا پولیس سا فوج سا ہی دعا گھریوں ہی جو اسرائیل آئے ہو تو وچ فوج میں ماریوں کھئیوں ہلیو ان چاکن اسرائیل لگے ہی تے اسرائیل نہ پہ ہو جے جا کے جا شمرو مری پہ سکھیو ابن زیاد مری پہ سکھیو خولی مری پہ سکھیو یہ ٹی ہزار یا جیترو بھی لشکر ہوئے مری پی سکو جی کلوں اس سمے پھتکن یہ تھی پی سکیا یا فرات ندی اتلی اچی خیمن میں پہنچی پی سکی متھوں جھڑک کر اچی وسی پی سکیا پر امتحان ہوئے کھلی کھلی دیندا ویا ایک نقطہ سمجھو کوفے جے شہر میں حضرت سیدنا امام حسین جو سر مبارک نیزے جے متھوں آ ہانے توں بدھائے نیزے جے متھوں بھی سر کدہ گلائیں دو آ گلائیں دو آ سر مبارک رگو جے کو شہید کرے الگ کرے کھڑی میں آ نیزے جے متھوں ہکرے نہ ڈٹھو آ بن نہ ڈٹھو آ کیترن ڈٹھو آ پان نیزے جے متھوں قرآن شریف پڑھندا پیا ونجن کتے بڑا جو ہیں آئین گھنیوں پر وڈیوں وڈیوں ایک تا ان وقت بے حسین زندہ ہو اج بے امام حسین زندہ پک بی اہرے وقت میں حضرت سیدنا امام حسین تو کے اساں کے فرمائے تو تا قرآن کے نہ چڑ جائیں ہاں کہ نہ قرآن دیرے دے پہ ہو جائے پو بے کائیوں چورائے جائیں پو بھی ول چورائے جائیں تو بھی بکری چورائے میں چورائے گھرن میں قرآن پہ آجن تو بھی چورائے ہوں اچھ جائیں وری قرآن تو دے کھڑی اچھن بے ادب دے تو موٹائے بھی نڈ جائیں نا تو کہ فرمائیں نس سے تا جے قرآن جو تھین دیں مدینہ جے سائیں جو تھین دیں اللہ جو تھین دیں نمبر دیں اسان جو حسینی تدہ تھین دیں جدہ تو قرآن پڑھ دیں سونا انہی قرآن پڑھنے جو سبق جو کہ اے جماعت دیں بیو جمل میدان میں محبوب جو بچڑو اکیلو تھیو شہزادہ بھی سرڑو قربان کرے ویا اکبر سائیں بھی سر گھوڑے ویا اصغر سائیں بھی رب وٹ پہتا قاسم سائیں بھی قربان تھیا عباس علمدار بھی بازو کٹائے قربان تھی ویو ساتھی اگ میں شہید تھی ویا اکیلا تھیا ہا ظاہری ان ٹائم میں جڑ مقابلہ تھیا ہا کئی یزیدی مارے پچھاڑی میں 72 زخم رسیا ہا جسم مبارک کے انہن میں ترارن جا دھک بھی ہویا ترارن جا ڈھاو بھی ہویا تیرن جا نشان دھک بھی ہویا نزن جا بھی ہویا ان ٹائم تے بھی پان گھوڑے جے متھوں سوار ہویا چون پیا تے ہی چھائے یہ تھوڑے جی بات ہیڈن دھکن میں ہیڈن ہنن میں پوپ بیٹھو آ گھوڑے تو ہیٹھ نہ تھو کرے اڑے قسم جو گالیو پیا کن پو ہکڑے چاہے ہو اڑے حسین کے گھوڑے تو لاہن چاہے ہو تا بانگ دیو آزان دیو اجا سا آزان بدھوں تو دکان تو پاسو بھی نہ چوریوں سواری تو بھی نہ چوریوں کچہری جے گلا جی وہاں بھی نہ چوروں کہڑے بھی کم سا ہو جاؤں تب خبر ہی نہ تکو آزان دی اچے پر ہے درد دس ہے سور دس ہے موقع دس ہے محل دس کہڑیا آزان تھا جن پیا حسین گھوڑے تو امام سنو لہی تو پہ پیو پان جی لہی تھا پون پیا تی شمرو شیطان لانتی لہین متھوں چڑھی تو وے پیو پان فرمانستا پیا دسی شمرے کے اچھا اچھا کوڑ جا داغ ہویا جسمتے پان فرمایوں صدقت یا رسول اللہ او اللہ جا رسول تو سچ فرمایو اکڑے دی مدینہ جا سائیں پیا فرمانس تما جا حسین مہد ساتو اکڑو کتو آکار ان کے اچھا آہن داغ ایو تجھے رت میں محبلی تو پیو تو ہنے
او اشمرا او نبھاگو او لانتی او دوزخی کتو توں سچ فرمایو اللہ دے رسول ہن مل تو جے کو او کم کرے تھو پیو پر جے ہٹی ونے تے حسین سجدو ڈئی وٹھے او ترس تے تر تو شمرے فرض پڑھاما فرض پڑھاما سجدو دیا ترس تے تر تو شمرے فرض پڑھاما فرض پڑھاما سجدو دیا یہ بیو سبق تھی ہکڑو سبق سچ تے بیہن جو حق تے بیہن جو اسلام تے سر جہن جو مدینے دے سائیں دے سنت تے سب کچھ لٹائن جو کربلا جو اصلی سبق اللہ سائیں دے رستے تے ہلن جو کیڑی بھی تکلیف اچے رب کریم دے رستے کے نہ چھڑو مدینے دے سائیں دی سنت کے نہ چھڑو اے بیو وڈو سبق ای ہو تھی تے مسلمان چا بھی جے یا پنج وقت نماز نہ چھڑو دی قیمتی اللہ سائیں تہاں کے اساں کے شلیا نصیب فرمائے پیروی مدینے جے سہنے سائیں صلی اللہ علیہ وسلم جی اللہ سائیں تہاں جی اساں جی حاضری قبول فرمائے ہانے دعا گھروں تھا پو نماز تھیندی ہانے جے گنہ تہاں گھڑی کھن پرتے بھی ہندو تو وہ وقت پنج منٹ گزری ویدہ پر ماں سمجھا تو جے ہیاں صفر میں بھی ہندو تا ملائک بھی ریسوں کدا تا مدینے جے سائیں جو مت رب جے آڈو بیٹھیا رب کریم تا سدائیں بانہن تے مہربان آ پر مدینے جو سائیں روزے شریف ڈسی خوش تھی دو حضرت امام کربلا شریف ڈسی خوش تھی دا تا مہجے محبوب جی امت مہجے نانے جا امتی جے کے ہن ان کم میں ہن جو کو کربلا میں سبق ڈئی ویو اللہم صلی علی سیدنا محمد علیہ السلام مالک سائیں ہے جو کی محفل قبول فرما ہن میں جے کو خیر و خیرات کئی ویا قبول فرما ان محفل جو ثواب انن کرن جو ثواب محبتن جو ثواب خدمتن جو ثواب اساں دے طرف کوں جماعت دے طرف کوں حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ محبوب جا بچڑا شہداء کربلا انن دے حضور میں مدینے والے سائیں دے نسبت سنت سان پہنچے اساں جا گناہ بھی معاف کر اساں جو مصیبتوں بھی معاف کر بیمار اساں جن کے شفا دے اساں دے قرض مرض کے دور کرے رزق میں برکت کر سر بخت عزت بچڑن جو دوستن جو پاڑے اوڑے وارن جو خیر عطا فرمائے جکا بھی جماعت سنگت آئی ہے انہاں تے رحمت و کرم فرمائے سجے مسلمانن تے محبوب جے امت جماعت مرشد کریم جی تے رحمت و فرمائے قبلہ سائیں سائیں آفتاب سائیں جن جی صحت اے نسبت سلامت فرمائے درگاہ شریف سدائیں سلامت فرمائے فقیرن کے سلامت فرمائے سبھی اللہ وارن جو درگاہوں آباد فرمائے مجھے مرشد کریم جی درگاہ خصوصا قیامت تے فیض اساں جاری و ساری فرمائے آباد فرمائے ربنا آتنا فی الدنیا حسنت و فی الآخرت حسنت و قنا عذاب النار صلی علی سیدنا محمد و آل سیدنا اب آزان دے نماز اٹھا سلام جا سلام